أمس عالمس پز کھوچن کی اگر تمس بروکن وتن کا نالس تھپ ترائی لکھ تلس لندن تلس بوقت جیل تنس عالمس پز کھوچن عالمس پز کھوچن دین ون سو اس دین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس توحید قرآن بیان کر اس توحید جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کر اس توحید تمام انبیاء بیان کر اس توحید تمام صحابہ صحابہ بیان کر اس توحید تمام اولیاء بیان کر اس عالمس پزی پنس دلس پہ ات تھی توحید بیان کر بغیر کن پھسل ات خاطر ہوں عالمس لکھ وس لان تان تیل تمس نہیں کھوچن چھ ڈرنا نہیں ہے گھبرانا نہیں ہے ابو جہل اس شیر کر تم سو شیر آو اس ات مگر یم سات زان شاہ بادشاہ چون شاہ بادشاہ میون شاہ بادشاہ یم سات ممبر رسول پہ یم نار آئی دن یہ شرک یہ کیا اتھ یہ اتھ ابو جہل سن شرک اتبا سن شرک اہند شرک آو اس ات مگر اس شرک اب قرآن پڑھن وول سنت رسول تھن کلس پہ درپہر ٹوٹ دن یم سات سلان کر سون پالن ہار شیخ عبد القادر جیلانی برہ امی نفری کر سبحان اللہ یہ شرک نہ یہ شرک اور مشرق آو اس ابو جہل ات مگر یہ آو کیز ام سندس بتس پہ کیا ام سندس بتس پہ ریش ام سندس کلس پہ درپہر ٹوٹ یہ آو نس مشرق ات یہ سمجھ اس بڑ بار توحید پسند آج اعلان کر شہی ان کئی مسول انا لاہ انا یہ مسلمان ہند حال